اطلب العلم أخي فهو درب به نور، به ترقى به تحيا عالما حرا فخور. اطلب العلم أخي فهو درب به نور، به ترقى به تحيا عالما حرا فخور. اطلب العلم أخي فهو درب به نور، به ترقى به تحيا عالما. Tawfiq Broadcasting Network. Assalaamu alaikum wa rahmatullahi wa barakaatuh. Kabajamtoota daawwattoota Tawfiq Broadcasting Network. Insha Allahu ta'ala obboleeyyan Islaamaa, yoo Rabbi je'e guyyaa jirurraa ayata tokko yookaan hadiisa tokko wal dura qabannee ittiin wal yaadachiisnu, insha Allahu ta'ala lubbuu tiyyaa fi isinillee yaadachiisu yoo Rabbi je'e insha Allahu ta'ala qabadhee isiniif dhiyaadha. Ayanni Qur'aanaa yookaan hadiisni gartee arraan tana insha Allahu ta'ala obboleeyyan Islaamaa qabadhee isiniif dhiyaadhe suuraa Zumar keessatti ayata 53 irratti Rabbi subhaanahu wa ta'ala maal ja'a? قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. الله أكبر. أبلين إسلاما رقمت ربي سبحانه وتعالى آية خيستي رحمة إساء يوخا قرتي آية هدو خيس ربي سبحانه وتعالى أكا جزيت أمرهن آية أمرهن داهو إن الله غفور رحيم إن الله يغفر الذنوب جميعا جي ربين آية هدو نهم يجون سنرى آية نخن آية قرتي سلا أكان رقمتي قرتي هوي نما فنتو نما قرتي سلا ربي خجيلو هندافو يجون بالإسلام رقمتي أنا فأتلي أرانتن ربي نخجيل دوبا ربين آية خنا خيسا مالجا يا قبرو تنخية يا ور قرتي دلي دلقو خيستي دانقا دبرتن يا ور قرتي همتو دبتشو خيست دانقا دبرتن يا ور قرتي نما ظلمو خيستي دانقا دبرتن يا ور قرتي لبو إفي ظلمو خيستي يوخا وان قرتي سلا دلي دي أمس دلقي دني لبو إفي ميتن رحمة ربي راقرام مرتنا لا تقنطوا من رحمة الله رحمة ربي راقرام مرتنا مالف جناني ربي سبحانه وتعالى إن الله يغفر الذنوب جميعا ربين دلي هنداه دلي إسين غارفيته هاجيسو هاجفيته هاجدتو وان فيته هاسوي ربي سبحانه وتعالى سيف أرومان انت نبي الإسلام إن شاء الله تعالى أتمان شركي رافقات وان قرتي ربي دلنسيسو خيسا قرتي ربي جبو خيسا شركي ربي الإسلام شركي رافقاتي أتي قرتي ربي خي كل قلبي كل قرتي ربي خي ديبتي ربي لما أرى مجرى سميتنا قبا إن شاء الله تعالى ربي قرتي دلي لما أرى مجرى هركي خي ربي تلقى والله ربي سبحانه وتعالى هركا دواسن دي بسبب الإسلام إن شاء الله دلي هنقبل دي دولي ربي سبحانه وتعالى سيف آرام إن شاء الله تعالى أتمان قم ربي توبة دي بي إن شاء الله تعالى رب ما ربي خنقرتي هنقا ما دام أدون بهان دي بي إنين ما دام لبون غرغرا هنقهنين ربي سبحانه وتعالى هلان توبة بنا بالإسلام رحمة ربي قرام رجون من فيسو إن شاء الله تعالى دوبا أبلين إسلاما إن شاء الله تعالى آيات قرتي الربر النخنا في أكسما أملي آيات تبراتي في قرتي حديثا هدوتو توفيق برودكاستينج نتورك الرا ديما جرب الإسلاما توفيق برودكاستينج نتورك ميديا إسلاما خقرتي أفان هدون دبر ساجر أفان أوروموتين أفان أماريفاتين أفان إنجليفاتين أكسما أملي أفان سوماليتين اللي إن شاء الله تعالى كتابوتن أدى فقه السنة رياض الصالحين تفسير القرآن أكسمت 40 في سيرة نبوية أفان أدى أدى رب الإسلام إرادة ماجر أتيو الرافيدة ماجر رب الإسلام لقمتي يو فايدة ماجر أرى قرتي جلك أبدي إن شاء الله تعالى ويب سايتي توفيق برودكاستين نتورك خا أكنتي قرتي بالريفمو توفيق TAWFIQBN.org ريتي سعادي دمي أفر guyyaa torbanuu insha Allahu ta'ala laayifii deemaa jira. Sin dabrin carraantuni namatti illee dabarsi sheer godhi himi dabarsi insha Allahu ta'ala Rabbi subhaanahu wa ta'ala nama takkichaa gartee ati irra dabarsitee viidiyoo san yookaan gartee irraa fayyadamu Rabbi subhaanahu wa ta'ala sababaa san Rabbi si aaramuun beeytu insha Allahu ta'ala waliif dabarsaa obboleen Islaamaa gartee waan khayrii deemtana waliif dabarsaa waliif hima insha Allahu ta'ala information hedduu yookaan immoo gartee irra caalaa argachuudhaaf gartee oduu kana gartee caalaa argachuudhaaf insha Allah websaayitii gaara deebinee Tawfiq Broadcasting Network kan maqaan isii tawfiqbn.org jedhamtu insha Allah achirraa argachuu dandeessanii haga gartee rabbii insha Allah ta'ala sagantaa biraatiin yookaan gartee ayata biraatiin hadiisa biraatiin walitti deebinutti. Wassalaamu alaykum wa rahmatullaahi wa barakaatuh.